شڪر آ مالڪ جو اڄ سٺي روزي ملي آ. دوست جي چوڻ تي چپس بند ڪري بجا لڳاياسين. هاڻي ڇو نه دوستن کي برياني کارائي وڃي. چلو سڀاڻي ٽرائي ڪرائينداسين دوستن کي. السلام عليڪم اويس جان ڇا حال آ خير آ. وعليڪم سلام. هيء وٺ برياني. خير آهي ڪنهن جي خوشي ۾ کڻي آيو آهين؟ شڪر آ مالڪ جو خير خير لڳو پيو آ. نئين روزي جي خوشي ۾ توهان جي لاء برياني. ٻيو ته خير لڳو پيو آ نه؟ جي دعائون لڳيون پيون آهن توهان جون. تنهنجي ڪري کيان پيو پر هن ۾ حال ڪونه ٿو لڳي جهڙو نمونو آ نه. مزو ئي ٺپ ڪونهي برياني ۾ يار. هي ڪهڙي برياني کڻي آيو آهين، ڪنهن ڪم جي ڪونهي آهي يار، توکي خبر آهي آئون برياني کائيندو ڪونهي آهيان، ڪا شيء هن ۾ ڪونهي، مهرباني ڪري هي ڪنهن ڪم جي ڪونهي، هي واپس کڻي هي برياني ڪنهن ڪم جي ڪونهي. بندي جي من ۾ هڪڙي، الله ڪري ٻي. ٺيڪ آ پوء. ها بيدا بيدا ها ها. السلام عليڪم. وعليڪم السلام قربان ڇا حال. الحمدلله ٺيڪ ٺاڪ. واو برياني. جاني تنهنجي لاء. دل چئي ڇو نه دوستن کي برياني کارائي وڃي. واو وي آء وي سوپر ٿڻ رهي جاني. جي پنهنجي گهران. برياني ته مست آ. صحيح ٻڌاء يار. برياني نيٺ هي لاجواب ڇا ٻڌايان. بس يار دل چئي تڏهن کڻي آيو هوس توهان جي لاء. اڙي يار جهڙو حال غريباڻو. برياني نيٺ هي لاجواب ڪڏهن زندگي اهڙي ڪونه کاڌي آ. اڇا. سلسل گهر اهڙي ٺاهيندا آهيو. ويل ڊن سوپر. جي سراسر اهڙي ٺاهيندا آهيون. وي آء پي. مهرباني مهرباني. وڏڙا سچ چئي ويا آهن هٿ جون پنجين آڱريون برابر ناهن. دوستو منهنجو ويڊيو بنائڻ جو مقصد صرف اهو آهي ته ڪنهن جي دل آزاري نه ڪريو ۽ ڪو به دوست دل سان ڪا چيز کڻي اچي ته ان کي ڀلو برو نه چئجو ۽ دل سان قبول ڪرڻ گهرجي.